أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ودون تفريغ مع التقدم نصب الجميع احكم به والتزم. والتزم. وانصب لتأخير وجئ بواحد منها كما لو كان دون زائد. كلم يفو إلا امرؤ إلا علي، وحكمها في القصد حكم الأول. إلا علي، إلا أول. ۋە تەپرىقسىز تەقەددۇم بىلەن، مانا، ھەممىسىنى نەسب قىلىشنى ھۆكۈم قىلىسەن، شۇ ھەممىسىگە نەسب قىلىشنى ھۆكۈم قىل ۋە ئۇنى لازىمچۇ تۇت، دەيدۇ ئەمدى. بىز ئەمدى ئىستىسنا دېگەن بابتا كېتىپ بارىمىز، ئەلپىيەنى ئوقۇپ. مانا ئىستىسنا دېگەن يەر، دېگەن بابقا كەلگەنتۇق. مانا ئالدىنقى دەرسىمىزدە يېرىم دەرس ئۇ تۈگىدى. تۈگەپ، ئەمدى يۇقىرىقى دەرسنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىللا تەھرا قىلىپ قالغان بولسا، تەھرا كېلىپ قالغان بولسا ئەرەبنىڭكى كالامىدا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئىللادىن كېيىن كەلگەن ئىسىملارغا قانداق ئېراب بېرىمىز؟ مانا ئۇنىڭ ئۈستىدە نېمە قىلدۇق؟ توختالدۇق. ئەمدى بۇ ئىللانىڭ ئۆزى تەھرارلىنىپتۇ. لېكىن تەھرارلانغان ۋاقىتنىڭ ئۆزىدە تەپرىقسىز بوپتۇ. ئەمدى مۇپەررەق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇنداق بولىدىكەن. ئەمما تەپرىقسىز بوپتىكەن. يەنى ئۇ نېمىنىڭ ئۆزى نېمە ئەمەس؟ مۇپەررەقچۇ ئەمەس. يەنى ئۇ يەردە مۇستەسنا مىنھۇنىڭكى ئۆزى ئۇ يەردە نېمە ئىكەن؟ مانا، زىكىر قىلىنىپتۇ. زىكىر قىلىنغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە تەپرىقسىز بوپتۇ دەيدۇ ئەنە. يەنى مۇپەررەقچۇ بولماپتۇ. مۇپەررەق بولماپتىكى، مۇستەسنا مىنھۇ زىكىر قىلىنغان بولماي، ئۇچۇ زىكىر قىلىنىپتۇ. زىكىر قىلىنغان ۋاقىت ئۆزىدە تەقەددۇم بىلەن، يەنى ئىستىسنا مۇستەسنا بىلەن بىللە ئۇ نېمە بوپتۇ؟ مۇستەسنا مىنھۇدىن ئىلگىرىچۇ بوپتۇ. ئىلگىرى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەممىسىنى، ئىللادىن كېيىن كەلگەن ھەممىسىنى نېمە قىلغىن؟ ئىللادىن كەلگەن ھەممىسىنى زىبەر ئوقۇشنى سەن ئۇنىچۇ لازىم تۇت ۋە ئۇنى شۇنداقچۇ ھۆكۈم قىل. ئاشۇنداق ھەممىنى نەسب ئوقۇمىساڭچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. مەسىلەن، قامە زەيدۇن، نېمە؟ قامە ئىللا زەيدەن ئىللا ئەمرەن ئىللا بەكرەن ئەل قەۋمۇ دەپتۇ. مەسىلەن، دەپتۇ. دېگەن بولسا، مانا ئىللا زەيدەن، ئىللا ئەمرەن، ئىللا بەكرەن دەپ تەھرارلاندى. مانا ئۈچ قاتا ئوقۇلدى. ئۈچ قاتا ئوقۇلغاندىكى تەپرىقسىز بولدى. يەنى تەپرىقسىز بولدى دېگەن گەپ مۇستەسنا مىنھۇ مەزكۇر بولدى. يەنى مۇستەسنا مىنھۇ ئۇ خالىي بولماي، ئۇنىچۇ زىكىر قىلىنىپتۇ ئەل قەۋم دەپ. زىكىر قىلغان ۋاقىت ئۆزىدە مانا مۇستەسنا، مانا، زەيدەن ۋە ئۇنىڭكى ھەرپى بولغان ئىللا مۇستەسنا مىنھۇنىڭ بېشىغا چىقىپتۇ. بېشىغا چىققان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇستەسنا مىنھۇ ئەڭ ئاخىرىدا كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلغىن ئۇنى؟ ئۇنىچۇ، ئۇ مۇستەسنا، مانا ئىللادىن كەلگەن، تەھرا بولۇپ كەلگەن مۇستەسنانىڭكى ھەممىسىنى زىبەر قىل ۋە ئۇ زىبەر ئوقۇشۇڭ ۋاجىپ. ھەممىسى زىبەر ئوقۇشۇڭ نېمە بولىدۇ؟ ۋاجىپچۇ بولىدۇكەن. مانا نېمە دەيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا قامە ئىللا زەيدەن ئىللا ئەمرەن ئىللا بەكرەن ئەل قەۋمۇ دەپ ئاشتاق نېمە قىلىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە دەيمىز. مەيلى بۇ كالامنىڭ ئۆزى تەپرىقسىز بولدى دېگەندىكىن، مەيلى مۇجەپ بولسۇن، مەيلى مەنپىي كالام بولسۇن، ھەممىسى نېمە ئۇ؟ ئوخشاش. ئىللادىن كېيىن ئاشۇنداق، بىر قانچە تەھرا قىلىنىپ كەلگەن بولسا، ئىللادىن كېيىن كەلگەن ئىسىمنىڭكى ئۆزىنى زىبەرچۇ ئوقۇيمىز. مەسىلەن، ھازىر كەلگەن مىسالنىڭ ئۆزى قامە ئىللا زەيدەن ئىللا بەكرەن ئىللا ئەمرەن ئەل قەۋمۇ دەپ ئۇ نېمە بولدى؟ مۇستەسنا مىنھۇ مانا زىكىر قىلىنىپ، ئەڭ ئاخىرقى مۇجەپ كالام بولدى. ئەمما ئۇ مەنپىي كالام بولسىچۇ؟ مەنپىي كالام بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋە ما قامە ئىللا زەيدەن ئىللا ئەمرەن ئىللا بەكرەن ئەل قەۋمۇ بولىدۇ. يەنە شۇ چاغنىڭ ئۆزىدە ئىللا بىر قانچە قاتا تەھرا قىلىنسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئۇ ئىللادىن كېيىن كەلگەن ئىسىمنى زىبەر ئوقۇشىمىزچۇ ۋاجىپ. بۇنىچۇ بىلىشىمىزچۇ كېرەك. ۋە زىبەر ئوقۇغىنىسەن تەخىرنى. يەنى كېيىن كەلگەننى. ئاشۇ تەھرا قىلىپ يەنە بىر قاتار كەلدى يا، كەلگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە سەن ئۇنى نېمە قىلغىن؟ ئۇنى زىبەر ئوقۇ. ۋە كەلتۈرگەن شۇنىڭكى ئىچىدىن بىرنى قانداقكى ئەگەر ئۇ زايىت بولمىسا. ئۇ، يەنى بىر قانچە ئىللا كەلدى، زايىت بولمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلدۇق ئىللادىن كەلگەن ئىسىمنى؟ مانا ئاشتا زىبەر ئوقۇيتتۇق. ئۇ چاغنىڭ ئۆزىدە بىرنى كەلتۈرۈپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىرى زىبەر ئوقۇغاندىن كېيىن ھەممىنى شۇنىڭغا ئوخشاش قىلغاندىن كېيىن ھەممىنى زىبەرچۇ ئوقۇيمىز دەيدۇ. مەسىلەن، لەم يەپۇ ئىللا امرۇئۇن ئىللا ئەلى دېگەنگىچۇ نېمە ئوخشاش. مانا ۋاپا قىلمىدى ھېچقانداق بىر ئەر، يەنى ھېچقانداق نېمە ئەلى دەپتۇ. مۇشۇ يەردە ئەمدى ئىمرۇئۇن دېگەن ئەمدى لەم يەپۇ ئىللا ئىمرۇئۇن ئىللا ئەلى دېگەن بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا لەم يەپۇ دېگەن گەپنىڭ ئۆزى مەنپىي كالام بولدى. ئىللا ئىمرۇئۇن، ئىللا دېگەن كەلدى. ئۇنىڭدىن كېيىن ئىللا ئەلىنىڭكى ئۆزى نېمە بولدى ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا تەھرا بولدى. تەھرا بولغاندىن كېيىن مانا بۇ چاغنىڭ ئۆزىدە، مانا بىرنى كەلتۈردۇق، شۇ ئىمرۇئۇننى كەلتۈردۇق. ئۇنىڭكى ئىللادىكى ئىمرۇئۇننى پەش ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىنكى ئاشۇ ئىللانىڭ ئۆزى ئەگەر ئىللا زىكىر قىلمىسا نېمە دەيتتۇق ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ لەم يەپۇ ئىللا ئىمرۇئۇن ئەلى دەيتتۇق. ئاشۇ ئىللا بولمىغان ۋاقىت ئۆزىدە. شۇنىڭدەك ئاشۇ ئىككىنچى ئىللادىكى كەلگەن، ئىللادىكى كەلگەن ئىسىم ئاشتا شۇ ئېرابچۇ بېرىسەن دەيدۇ. ۋە بۇلارنىڭكى تەھرارلىنىپ كەلگەن مۇستەسنانىڭكى ھۆكمى. ئەمدى بىرىنچى ئىللادىكى كەلگەنغۇ ئانى ئىستىسنا قىلدۇق، ئۇ چاغ بولدى. ئىككىنچى، ئۈچىنچى ئىستىسنادا كەلگەن مۇستەسنانىڭ ھۆكمىلىرى نېمە بولىدۇ ئۇ چاغدا دېسە، مانا بۇلارنىڭكى ھۆكمى مەقسەتتە ئەۋۋالقىسىنىڭ ھۆكمى بولىدۇ. يەنى ئەۋۋالقى ئىسىمگە بىز قانداق ھۆكۈم بەرگەن بولساق، ئۇ ئىككىنچى كەلگەن ئىللاغىمۇ شۇنداق ھۆكۈم بېرىمىز. يەنى جائە ئىللا زەيدەن، ئىللا ئەمرەن، ئىللا بەكرەن ئەل قەۋمۇ دېسەك، مانا كەلدى. پەقەت زەيد، بەكر، ئەمرچۇ كەلمىدى دەيمىز. يەنى كەلدى قوم، پەقەت زەيد، بەكر، ئەمر كەلمىدى. ئۇنداق بولسا بۇ چاغنىڭ ئۆزىدە بىرىنچى نېمە بەردۇق؟ كەلدى قوم، پەقەت زەيد كەلمىدى دېگەن گەپنىڭ ئۆزىنىڭ كەلمەسلىكى زەيدكە نىسبەت بەردۇق. ئۇنىڭدىن ئۇنداق بولغاندىن كېيىن زەيدتىن كېيىن كەلگەن بەكراخۇن، ئىللا بەكرەن، ئىللا ئەمرەن دېگەن ئاشۇ ئىللادىكى كەلگەن ئاشۇ ئىسىمغا بەرمىدى، يەنى كەلمىدى دېگەن گەپنى ئاشۇنداق نېمە قىلىمىز؟ ئېرابچۇ نېمە ھۆكۈمچۇ بېرىمىز. مانا ما يەردىمۇ ۋاپا قىلمىدى، يەنى پەقەت بىر كىشى. يەنى بىر كىشى دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ئەلى. ئەلىمۇ ۋاپا قىلمىدى دەپ، ئۇ بىر كىشى، يەنى كىشى دېگەنگە ۋاپا قىلمىدى دېگەن، ۋاپا قىلمىدى، پەقەتلا بىر كىشى دېگەندىكىن، ئۇ چاغ مۇسبەت قىلدۇق قېنى. ۋاپا قىلغان كىشى بىر كىشى بولدىكى، ۋاپا قىلغان بىر كىشى دېگەن گەپنىڭ ھۆكمىنى، ئەلىغىمۇ بېرىپ، ئەلىمۇ نېمە قىلدى؟ ۋاپا قىلدى دەيمىز، دەيدۇ. واستثن مجرورا بغير معربا بما للمستثنى بإلا نسبا دەيدۇ. سەن ئىستىسنا قىلغىن سەن مەجرۇر بولغان ھالەتتە غەيرىگە. سەن ئىستىسنا قىلغىن سەن مەجرۇر بولغان ھالەتتە غەيرىنى ئېراب بەرگەن ھالەتتە نېمە قىلغىن؟ ئىستىسنا قىل. غەيرىگە ئېراب بېرىسەن. ئاندا بىر نېمەسى بىلەن ئېراب بېرىلسەكى، ئىللا بىلەن بولغان مۇستەسنا ئۈچۈنكى نىسبەت بېرىلدى. يەنى ئاشۇ ئىللا ئۈچۈن نىسبەت بېرىلگەن، ئىللا ئۈچۈن مۇستەسنا بولغان بىر نەرسە بار. مەسىلەن، جاء قوم ئىللا زەيدەن دېگەن ۋاقتىمىزدا كەلدى قوم، زەيدچۇ، پەقەت زەيد كەلمىدى دەيتتۇق. مانا ئاشۇنىڭكى ئۆزىدە بىز ئۇ ئىللادىن كېيىن كەلگەن ئىسىم بار. زەيدەن دېگەن مۇستەسنا. شۇ مۇستەسناغا نېمە قىلدۇق؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇستەسنانىڭ ئۆزىگە ئەنە زىبەر ئوقۇيتتۇق. ئاشۇ ئىسىمنى بىردەم پەش ئوقۇيتتۇق، بىردەم زىر ئوقۇيتتۇق. ئۇنداق بولغاندىكىن شۇ نىسبەت بەرگەن نەرسىنىڭ ئۆزىنى سەن غەيرى كەلگەن ۋاقىت ئۆزىدە غەيرىدىن كېيىن كەلگەن ئىسىمغا ئەمەس، غەيرىنىڭكى ئۆزىگە ئىستىسنا بەرگەن ھالەتتە بىردەم غەيرە، بىردەم غەيرۇ، بىردەم غەيرى قىلىپ، مانا مۇشۇنداقچۇ ئىستىسناچۇ قىلغىن دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ دەيدۇ ئەمدى. مەسىلەن، جاء قوم غەيرە زەيدىن. كەلدى قوم ماڭا زەيدتىن باشقا. ئەمدى ئۇنى بولدى ئۇ چاغنىڭ ئۆزىدە جاء قوم ئىللا زەيدەن بولدى. يەنى ئىللادىكى زەيد زىبەر ئوقۇيتتۇق. ئاندىن ئۇنى غەيرىنىڭ ئۆزىنى، مانا كالام نېمىدۇ؟ مۇسبەت. ئۇ نېمە ئۇ؟ مۇستەسنا مىنھۇ مەزكۇر. كالام تولۇق بولدى، تامام بولدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىللادىن كېيىن كەلگەن زىبەر ئوقۇيتتۇق. ئۇنداق بولغاندىكىن غەيرىنىمۇ ئاشۇ ئىللادىن كېيىن كەلگەن ئىسىمدەك زىبەرنى غەيرىگە بېرىمىزكىن، غەيرىدىن كەلگەن ئىسىمنى بەرمەيمىز دەيدۇ. ئەگەر مۇستەسنا مىنە مەزكۇر ئەمەس. مۇستەسنا مىنە مەزكۇر بولمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلدۇق؟ ئەنە يۇقىرىقى ئامىلنىڭكى مۇقتەزاسىغا ئاساسەن، ئىللادىن كېيىن كەلگەن ئىسىم ئۈچۈن شۇنداق ئېراب بەردۇق. نېمە دەپ؟ جاء إلا زيد، ورأيت إلا زيدا، ومررت إلا بزيد. ئۇنداق بولغاندىكىن غەيرىگە ئىللانىڭ ئورنىغا غەيرىنى ئەكەلسەك، ئۇ غەيرىگە ئىللادىن كېيىن كەلگەن ئىسىمغا ئېراب بەرگەن غەيرىگە بېرىمىز ئېرابنى. نېمە دەيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ جاء غير زيد، ورأيت غير زيد، ومررت بغير زيد دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئېرابچۇ بېرىمىز دەيدۇ ئەمدى. ولسوى، سوى، سواء اجعلا، على الأصح ما لغير جعلا. دەيدۇ ئەمدى. ولسوى، سوى، سواء اجعلا، على الأصح ما للغير جعلا. سىۋا ئۈچۈن، سىۋا ئۈچۈن، ساۋا ئۈچۈن، سۇۋا ئۈچۈن، ساۋا ئۈچۈن قىلغىنسەن ئەسەھ مەزھەپ بىنائەن، ئانداق بىر نېمەسى غەيرى ئۈچۈنچۇ قىلىندى ئۇ نەرسىنى. جۇئىلا، ئىجئەل دېگەن، بۇ ئىجئەلا دېگەن گەپنىڭ ئۆزى بۇ تەسنىيە ئەمەس، مۇپرەت. يەنى غەيرى ئۈچۈن بىز ئۇنى يۇقىرىدا قانداق نېمە قىلغانتۇق؟ بىر نەرسە بەرگەنتۇق. يەنى غەيرىنىڭكى ئۆزىگە ئېراب بېرىشتە ئىللادىن كېيىن كەلگەن ئىسىمغا ئوخشاش ئېراب بېرىمىز دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە غەيرە، غەيرۇ، غەيرى دەيتتۇق. ئۇنداق بولغاندىكىن غەيرىدىن باشقا بولغان يەنە بىر ئىسىم بار. ئۇ قاۋۇ ساۋا، سۇۋا، ساۋائە دەپ. مانا مۇشۇ ئىسىمغىمۇ غەيرىگە ئوخشاش نېمە قىلىمىز؟ ھەرپ ئىستىسنا دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇنى شۇ ئاشتاق شۇ ئىبارەت نېمە قىلىمىز؟ ئوقۇيمىز. دەيدۇ ئەمدى. ئەسەھ مەزھەپتە مۇشۇنداق دەيدىكەن. ئەسەھ مەزھەپتە مۇشۇنداق دەيمىز. دەيدۇ، مەسىلەن، جاء غير زيد. مەسىلەن، جاء سوى زيد. ئۇ چاغنىڭ ئۆزىدە سۇۋا زەيدىن، سۇۋائە زەيدىن. ورأيت سوا زيد. ئەمدى بۇ مەقسۇر بولغاندىكى ئېراب ئاشكارا بولمايدۇ. سۇۋا زەيدىن، ساۋائە زەيدىن. ومررت بسوى زيد. بسوى، سۇۋا زەيدىن. ساۋائى زەيدىن دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئېراب بېرىمىز. بۇنىڭ مەنىسىمۇ غەيرىگە ئوخشاش. كەلدى ماڭا زەيدتىن باشقا. كەلدى زەيدتىن باشقا. كۆردۈم زەيدتىن باشقا. زەيدتىن باشقا كىشىدىن يېنىدىن ئۆتتۈم. دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. بۇ ئەمدى مۇشۇنداق قىلىشىمىزنىڭ ئۆزى ئەسەھ مەزھەپكە بىنائەن مۇشۇنداقچۇ قىلىدىكەنمىز. ئەمدى بەزىلەر، «ئۇنداقمۇ قىلمايمىز» دەيدىكەن، ئۇ نېمە ئۇ دېگەندەك توغرىچۇ ئەمەس دەيدۇ. واستثن ناصبا بليس وخلا وبأدى وبيكون بعد لا دەيدۇ ئەمدى. يۇقىرىقى دەرسلەرنىڭ ئۆزىدە مانا ئىللادىن كېيىن كەلگەن، مانا مۇستەسنا بولغان ئىسىمنىڭكى ئېرابىنى قانداق ئوقۇيمىز؟ ئۇنىچۇ تۈگەتتۇق. ئەگەر ئىللا تەكرار بولۇپ قالسا، ئۇ قانداق بولىدۇ؟ ئۇ ئېرابنى قانداق ئوقۇيمىز؟ ھۆكۈم قانداق بولىدۇ؟ ئۇ تۈگىدى. ھازىر ئەمدى ئىللادىن كېيىنكى ئىسىمنىڭكى گېپى تۈگىگەندىن كېيىن، ئەمدى ئىللانىڭكى ئورنىغا كېلىدىغان يەنە باشقا ئىسىملار بار. مەسىلەن، نېمە؟ غەير، ساۋا، سۇۋا، ساۋائە. بۇنىڭ گېپىنىچۇ تۈگەتتۇق. ئەمدى يەنە شۇنىڭغا ئوخشايدىغان يەنە بىر نېمىلەر بار، كەلىمىلەر بار. مەسىلەن، ئىستىسنا قىلغىنسەن ناسىب قىلغان ھالەتتە لەيس بىلەن. ئەمدى لەيسنىڭكى ئۆزى، ئۇ نېمە ئەسلىدە؟ بۇ ئەپئال ناقىسە. ئەپئال ناقىسە بولۇپ، بۇ جۈملىگە كىرىپ، جۈملىگە كىرگەن ۋاقتى ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ ئۇ؟ مانا ئىسمىسى پەش، خەبىرى زىبەر بولاتتى. لېكىن لەيسنىڭ ئۆزى ئىستىسنانىڭكى كەلىمىسى بولغان ۋاقتى ئۆزىدە، يەنى ھەرپى بولغان ۋاقتى ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىللا لەيسنىڭكى ئۆزى، ئۇنىڭ ئۇ ھەققىدە بىر ئىسىم كېلىدۇ، ئۇنى نېمە ئوقۇيمىز؟ زىبەر ئوقۇيمىز. مەسىلەن، نېمە دەپ؟ جاء القوم ليس زيدا. يەنى، ورأيت القوم ليس زيدا. ومررت ۋە مەرەرتۇ بىل قەۋمى لەيسە نېمە؟ زەيدەن. دەپ مۇشتاقچۇ دەپچۇ ئوقۇيمىز. لەيسە بىلەن نەسب ئوقۇغان ھالەتتە مۇشتاق ئىستىسنا قىلغىن. ۋە خالا بىلەن ۋە ئەدا بىلەن. ئۇ چاغ نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە خالا بىلەن قالغان ۋاقتىدا جائەل قەۋمۇ خالا زەيدىن. يا خالا زەيدەن. ۋە ئەدا زەيدەن. دەپ مۇشتاق نېمە قىلىپ ئوقۇيمىز؟ ئۇنىڭ مەنىسى كەلدى ماڭا قوم زەيدتىن باشقا، لەيسىنىڭ مەنىسى شۇ. مانا زەيدتىن باشقا، زەيدتىن باشقا دېگەن گەپ. ۋە يەكۇنۇ بىلەن يەنە ئىستىسنا قىلغان ھالەتتە، نەسب ھالەتتە ئوقۇغىن. يەكۇنۇ بىلەن نېمىدىن كېيىن، يەكۇنۇ نېمىدىن كېيىن بولىدۇ؟ لادىن كېيىن بولىدۇ. يەكۇنۇ مۇجەپ بولغان ۋاقىتتا بولمايدۇ. يەكۇنۇ ئالدىدا لا كېلىدۇ. لا يەكۇنۇ دەپ. ئۇ چاغ نېمە بولىدۇ؟ جائەل قەۋمۇ لا يەكۇنۇ زەيدەن. ۋە رەئەيتۇل قەۋمە لا يەكۇنۇ زەيدەن. ۋە مەرەرتۇ بىل قەۋمى نېمە؟ لا يەكۇنۇ زەيدەن. دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئوقۇيمىز. ئۇ چاغ نېمە بولىدۇ؟ جائەل قەۋمۇ لا يەكۇنۇ زەيدەن. كەلدى قوم زەيدتىن باشقا دەيمىز. ئۇ چاغدا ئەپئال ناقىس دېگىلى بولمايدۇ مانا. بولمايدۇ، ئۇ كېلىش زەيد دېگىلى بولمايدۇ، زەيدتىن باشقا. يەنى غەيرىگە ئوخشاش، نېمىگە ئوخشاش، لەيسىگە ئوخشاش، ساۋاغا ئوخشاش نېمە قىلىمىز؟ مەنە شۇ ئېيتىمىز. مۇنداق نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. مەسىلەن، جا قامەل قەۋمۇ، مەسىلەن، لەيسە زەيدەن، ۋە خالا زەيدەن، ۋە ئەدا زەيدەن دەپ مۇشۇنداقچۇ دەيدىغان گەپ. ۋەجرۇر بىسابىقەي يەكۇنۇ ئىز ئىن تۇرىد. ۋە بەئدە مەن، ۋە بەئدە مەنسىب ۋەنجىرارۇن قەد يەرىد. دەيدۇ ئەمدى. ۋە زىر ئوقۇغىن سەن يەكۇننىڭكى ئىككى، يەكۇننىڭكى ئالدىدىكى ئىككى كەلىمە بىلەن زىر ئوقۇ. ئەگەر نېمە قىلىپ قالساڭ، ئىرادە قىلىپ قالساڭ. ئەمدى يەكۇننىڭكى ئالدىدا ئىككى دانە نېمە بار؟ كەلىمە بار. ئۇ كەلىمە قاۋۇ يەكۇننىڭكى ئالدىدىكى مانا خەلا بىلەن ئەدا. خەلا بىلەن ئەدانىڭ ئۆزى بۇ نېمە بولىدۇ؟ بۇ ئىستىسنانىڭكى كەلىمىسى بولىدۇ. كەلىمىسى بولغاندەك قانداقكى بۇنىڭ ئۆزىمۇ ھەرپ جەر بولىدۇ. نېمە دەپ؟ مەسىلەن، جائەل قەۋمۇ خالا زەيدىن ۋە ئەدا زەيدىن دېگەندەك، جائەل قەۋمۇ خالا زەيدىن ۋە ئەدا زەيدىن دەيدىغان ئىشچۇ بار. ئەگەر ئىرادە قىلىپ قالساق، بۇنداق قىلساقمۇ بولىدۇ. ۋە بەئدە مەنسەب. ۋە مادىن كېيىن زىبەر ئوقۇ. ئەمدى يۇقىرىدا مانا يەكۇننىڭكى ئالدىدىكى خەلا بىلەن ئەدانىڭكى ئۆزىنى ئەگەر ئىرادە قىلىپ قالساڭ، ئۇنى زىر ئوقۇساڭ بولدى دېدى. جائەل قەۋمۇ خالا زەيدىن ۋە ئەدا زەيدىن دەپ. ئەمدى خەلا بىلەن ئەدانىڭكى بېشىغا، ئەدانىڭ بېشىغا ما كەلسە، جائەل قەۋمۇ ما خالا دەپ كەلسە، ما ئەدا دەپ كەلسە، ئۇ چاغىمىزدا ئۇنى ھەرپ جەر قىلغىلى بولمايدۇ. ئۇ چاغىمىزدا پەقەت بۇ ئىستىسنانىڭكى كەلىمىسى دەپ، ئۇنىڭدىن كېيىن كەلگەن ئىسىمنىڭكى ئۆزىنى زىبەرچۇ ئوقۇيمىز. بۇ نېمە ئۇ قائىدە؟ نېمە دەپ؟ جائەل قەۋمۇ ما خالا زەيدەن. ۋە ما نېمە؟ ئەدا زەيدەن. ئەمما ما بولغان ۋاقىت ئۆزىدە خالا زەيدەن، ئەدا زەيدەن دېسەكمۇ بولىدۇ. خالا زەيدىن ۋە ئەدا زەيدىن دېسەكمۇ بولىدۇ. ئۇ چاغدا ھەرپ جەر بولىدۇ. بۇ دەيدۇ. ما كەلگەن ۋاقىتتا پەقەتلا زىبەر ئوقۇيسىز. لېكىن ۋەنجىرارۇن قەد يەرىد. ۋە لېكىن زىبەر ئوقۇلۇش نېمە؟ ۋە لېكىن زىر ئوقۇلۇش بەزى ۋاقىتتا كېلىپ قالىدۇ بۇ زىر ئوقۇش ئەرەبلەرنىڭ شېئىرىدا. ئەرەبلەرنىڭ شېئىرىدا مانا ئاشۇ خالا بىلەن ئەدانىڭكى بېشىغا ئەسلى ما كەلگەن ۋاقتىدا زىبەر ئوقۇيتتۇق. ھەرپ جەرچۇ بولمايتتى. بەزى ۋاقىتىمىزدا ھەرپ جەر بولۇپ قالغان ئىشمۇچۇ ئەرەبنىڭ شېئىرىدا ئۇ يەر، بۇ يەردە مانا مۇشۇنداق نېمىچۇ كېلىپ قالىدۇ، بۇ بار. بۇنى مانا ئۇقۇپ قويۇڭ، ئۇنى ئۇقۇپچۇ قويۇڭ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئىككى كەلىمىنىڭ ئۆزى زىبەر ئوقۇسا نېمە دەپ ئاتايمىز، نېمە بولىدۇ؟ زىر ئوقۇغان ۋاقىتتا ئۇ نېمە بولىدۇ دەيدۇ. دېسە، وحيث جرا فهما حرفان كما هو إن نصبا فعلان دەيدۇ. ۋە ئۇ بىر جايدىكى زىر قىلىدۇ، قىلدى بۇ خەلا بىلەن ئەدا. ئەدا. زىر قىلغان ۋاقتىدا ئۇ ئىككى خەلا بىلەن ئەدا نېمىدۇر؟ ھەرپ دەيمىز. جائەل قەۋمۇ خەلا زەيدىن ۋە ئەدا زەيدىن دېگەن ۋاقتىمىزدا بۇ ھەرپ جەر دەيمىز. قانداقكى ئۇ ئىككىسى ئەگەر زىبەر قىلسا، مەسىلەن، خەلا زەيدەن ۋە ئەدا زەيدەن دەپ زىبەر ئوقۇغان ۋاقتىمىزدا ئۇ چاغدا خەلا بىلەن ئەدانىڭ ئۆزىنى نېمىدۇر ئۇ ئىككىسى پېئىلدۇر. ئۇ چاغدا نېمە دەيمىز ئۇنى؟ پېئىل دەپچۇ چۈشىنىمىز. دەيدۇ. بۇنى نېمە دەپ قويدى؟ ئۇقۇۋېلىڭ دەيدۇ. شۇنىڭ بىلەن مانا ئىسلامنىڭكى كەلىمىلىرى، مانا ئىسلام كەلىمىلىرى ياكى پېئىللىرى دېسەم بولىدۇ يەنە. مانا كەلىمىلەرنىڭ ئۆزى بىر قانچە بولىدىكەن. ئاساسى لەيس. ئۇنىڭدىكى نېمە؟ غەير. مۇشتاق بولىدىكەن. ئۇنىڭدىكى لەيس بولىدىكەن، خالا، نېمە بولىدىكەن؟ خالا، ئەدا بولىدىكەن. بۇنى گېپى نېمە قىلدى؟ ئۇ تۈگىدى. لەيس بولىدىكەن، لا يەكۇنۇ بولىدىكەن. يەنى ئالتە، يەتتە دانە بولىدىكەن. يەنە بىرسى بار ئەمدى. ئىسلامنىڭكى كەلىمىسى بولىدىغان. خالاغا ئوخشاشتۇر، ھاشا. ھاشامۇ يەنە خالاغا ئوخشاش. نېمە بولىدۇ ئۇ؟ مانا ئىسلامنىڭكى كەلىمىسى بولۇپ، نېمە دەپ كېلىدۇ؟ مەسىلەن، جائەل قەۋمۇ ھاشا زەيدەن. ۋە رەئەيتۇل قەۋمە ھاشا زەيدەن. دەپ مۇشتاقچۇ كېلىدۇ دەيدۇ ئەمدى. لېكىن ھەمراھ بولمايدۇ، بۇ ھاشاغا ما ھەمراھ بولمايدۇ. ما ھاشا دەپ كەلمەيدۇ دەيدۇ. ما جائەل قەۋمۇ ما ھاشا زەيدەن. ۋە رەئەيتۇل قەۋمە ما ھاشا زەيدەن دەپ ئۇنداقچۇ كەلمەيدۇ ئەرەب تىلىدا. ئەمدى بۇنى ئىسلامنىڭ كەلىمىسى دېگەن ۋاقىتتا ماسىز كېلىدىكەن. ئەمدى ھاشا. ھاشا دېگەن ۋاقىت ئۆزىدە بۇ ساپەرە بابىدىن چىققان، نېمىگە ئوخشايدۇ بۇ؟ مانا بۇ ساپەرە بابىدىن ناقىس گە نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. مەسىلەن، رامانىڭكى ئۆزىدە پائەلە بابىغا قالسا نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا راما، ھابا دېگەندەك. بۇ بۇنداق بولىدۇ. ئەمدى دەيدۇ مۇئەللىم، ۋەقىلە ھاشا ۋە ھەشا پەھپەزھۇما دەيدۇ. دېيىلدى، ئەرەبلەرنىڭ بەزى كىتابلىرىدا، شېئىرلىرىدە مانا ھاشا دېگەن گەپنىڭكى ھاشا دەپ قويدى. ھاشا. خاپەينى ئەجۋەب قىلىپ. بۇ دامنى دەپ قويدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا نېمە بولىدۇ؟ كەلىمە ئىسلا. ئىسلانىڭكى شۇ كەلىمىسى بولىدۇ. ھە، بولىدۇ. ۋە ھاشامۇ دەپ قويدى. ناقىس قىلىپ. ھاشانىڭكى ئۆزى ئۇ چاغنىڭ ئۆزىدە ناقىس قىلىپ، ئۇ چاغدا ھەشا. پائەلە بابى كەلمەي، پەئەلە بابى كەلگەن رەماغا ئوخشاش مۇنداق كېلىپ قالدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە ئىسلانىڭكى نېمىسى بولىدۇ؟ كەلىمىسى شۇ بولىدۇ. پەس ياد ئېلىۋالغىن سەن بۇ ھاشا بىلەن ھەشانى ياد ئېلىۋال. ئەسلى چىڭ ساقلىۋال. مانا ئۇ يەر بۇ يەردە كىتاب كېلىپ قالدى. بۇنىڭ مەنىسى نېمىدۇ؟ ئىسلامىدۇ؟ نېمىدۇ دەپ قالىسەن. ئۇنى زېھنىڭدە چىڭ تۇتۇپ قالساڭ، بۇ جەزمەن سېنىڭكى ئالدىڭدا، مانا ئەرەبچە كىتاب، مۇشۇ قۇرئان، ھەدىس، تەپسىر، مۇشۇنداق ئوقۇغان ۋاقتىڭىزدا بۇ سېنىڭ ئالدىڭغا نېمە قىلىدۇ؟ ئۇ ئۇچقۇچىدۇ. بۇنى شۇ كۆڭلۈڭدە چىڭ ساقلىۋال، بۇ پايدىلىق دەيدۇ. شۇنىڭ بىلەن ھازىر ئەمدى مانا ئىسلام دېگەن نېمە؟ ئىسلامنى قانداق، ئىسلامدىن كېيىن كەلگەن، يەنى مۇستەسنا بولغان ئىسىمنىڭكى ئۆزىنى، بۇ يەردە ئىسلام ئۈچ خىل ئاتىلىدۇ. ئۈچ خىل نەرسە بار. بىرسى باشتا كېلىدىغىنى مۇستەسنا مىنھۇ. جائەل قەۋمۇ ئىللا زەيدەن دېسەك، مۇستەسنا مىنھۇ بولىدۇ قەۋم. مۇستەسنا مىنھۇ. ئىككىنچىسى ئىللا ھەرپ ئىستىسنا بولىدۇ. ئۈچىنچىسى ئىللادىن كېيىن كەلگەن ئىسىم بولىدۇ، مۇستەسنا دەپ ئاتايمىز. ئاساسەن بۇ يەردە دېيىلگەن مەقسەت ئىللادىن كېيىن كەلگەن مۇستەسنا بولغان ئىسىمنى قانداق ئوقۇيمىز، بۇنىڭ ئۈستىدە توختىلدۇق. لېكىن بۇنىڭغا ئالاقىدار بولغان مانا مۇستەسنا مىنھۇ زىكىر قىلىنىپتۇمۇ، قىلىنماپتۇمۇ؟ ئۇنىڭدىكى بۇ مۇجەبمىكەن، مەنپىيمىكەن؟ بۇنىڭ ئۈستىدە توختالدۇق. ئۇنى تەكرارلاپ قالسا ئۇ قانداق بولىدۇ؟ ئۇنداق بولغاندا ئىستىسنانىڭ ھەرپى ئىللاكەن. ئىللادىن باشقىسى بارمۇ دېسە بار. غەيرى بار، لەيسە بار، لا يەكۇنۇ بار، سىۋا، ساۋا، سۇۋا، ساۋائە بار، ھاشا، ھاشا، ھاشا بار. دېگەنىدەك، مۇشۇنداق نېمە قىلدۇق؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ ئۈستىدە توختالدۇق. كەڭ تەپسىلىي نېمە قىلىۋاتتۇق، توختىلىۋاتتۇق. توختالغاندىن كېيىن ئەمدى بۇ ئىمام مالىك، ئىبن مالىك رەھمەتۇللا ئەلەيھ شۇ بىلەن ئىستىسناغا ئالاقىدار گەپنى ئاساسىي جەھەتتىن شۇ بىلدۇق. شۇڭا ھازىر نېمە قىلدى بۇ؟ ھازىر شۇ تۈگىدى دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.